السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سڄݨو، دوستو، ٻیلیو، ہاں دے سوجھلے، ہاں دیاں نسریاں تے ہاں دے رس گلے، تمام دوستیں کوں ناچیز ملک آصف لانگ دا تھیوے سلام قبول۔ اور پاکستان دے وچ ٻیٹھے تمام میݙے سوہݨے اتے من موہݨے بھرا، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک؟ اور پاکستان کوں چھوڑ کے، خاص کر میݙی تحصیل جلال پور کوں چھوڑ کے، کوئی دبئی دے وچ، کوئی سعودیہ دے وچ، کوئی اٹلی دے وچ، کوئی امریکہ دے وچ، ایں ٹائم ٻہوں موجود ہے اور ٻچیں دی روٹی اتے روزی کرݨ سانگوں، ٻچیں دی چوگ کٹھی کرݨ سانگوں میݙے سوہݨے اتے من موہݨے بھرا پردیس دے وچ ہن۔ لیکن عید آ ڳئی ہے اور عید آلے ݙینہہ دل کوں ݙاڈھا ݙکھ تھیندے، دل کوں ݙاڈھا ارمان تھیندے۔ جیں جیں ویلے شام کوں خبراں آون، جیں جیں ویلے شام کوں بندے کوں پتہ لڳے کہ اڄ چندر ݙس ڳئے، اور او چندر جیں جیں ویلے ݙسے، اپݨے علاقے دے وچ ہوں، اپݨے وستی دے وچ ہوں، اپݨے ویڑھے اچ ہوں، چاچا، ماما، ݙاݙا اوندے نال ٻیٹھے ہوں تاں وݙی عید دی چس ہوندی ہے۔ پچھے سرائیکی چلھے بݨے پئے ہوندن، نکڑیاں نکڑیاں چلھیاں، او یاد آندن جیندے اتے چلھ دے اتے اماں ٻہہ کے روٹی پکا کے ݙیندی ہے، سویرے اٹھی تے پھرکلیاں سیواں کھویندی ہے۔ اور او میݙے پردیسی بھرا جیڑھے ایں ٹائم دبئی دے وچ ہن، سعودی دے وچ ہن، اور اماں دے کول دور ہن، بھراویں کول دور ہن، اور دوست سارے دوستیں کول دور ہن، اور سیواں وی کھاندے ٻیٹھے ہن، پچھے اکھیں دے نروار وی آندے پن۔ انہیں واسطے تہاݙا نوکر، تہاݙا ٻیلی، جیڑھے میݙے پردیسی بھرا ٻیٹھے ہن، عید انجوائے کرݨ سانگوں میں بھراویں دی نوکری کریندا وداں۔ اور اڄ ہک دفعہ ول موجود ہاں، کیونکہ پہلے ہک ݙیہاڑے غفار جانی دا عید دا پہلا ݙینہہ ہا اور غفار جانی دا ہک ݙوہڑا گیت کرا کے ڳیاں۔ کافی دوستیں دی فرمائش تھئی ہے کہ ادا گودا، میݙی جند، میݙے ہاں دا سوجھلا، ہک دفعہ لالے غفار جانی کول ولا ہک غزل ساکوں سݨوا۔ اور ول ݙوجھے ݙیہاڑے اڄ موجود ہاں میں اوہو سٹاپ، اوہو شہر، کچھڑ آلی پل، خانپور قاضیاں شریف دے نال بالکل نہر دے اتے ٻیٹھے ہیں۔ اور اڄ ولا میں ہک دفعہ بے حد مشکور ہاں، انہیں دا ٻہوں تھوریت ہاں سئیں غفار جانی صاحب دا، کیونکہ نکڑی جہیں کال کیتی ہے اور نکڑی جہیں حال کیتے۔ پچھے اوں اے کوئی نہیں آکھیا، لالا کل تاں ڳئی ہوں، میکوں آکھے اگر پردیسی بھرا فرمائش کریندے پن، پردیسیں دے اساں نوکر ہیں۔ اور یوٹیوب چینل ملک آصف لانگ سرائیکی کلچر، اوندے اتے سارا حال حویلا گزری ویاݨی پردیسیں دی ہوندی ہے۔ اور ویلا نسے کھنیندے کیونکہ تہاݙی ایم بی سڑدی پئی ہے۔ اڄ دا میݙی طرفوں، میݙی پوری ٹیم، میݙی پوری ٹولی دی طرفوں جناب ہوریں کوں اڄ ول ڈھڳ ڈھڳ عید مبارکاں ہوون۔ سئیں اللہ کرے خوش رہو، آباد رہو۔ اور چلدے ہیں لالے غفار جانی کول، استاد دا تہاکوں پتہ ہے، انٹرویو پچھلے گیت دے وچ کر ڳئے ہیں، لیکن اڄ اوندے کول اے پچھدے ہیں بھئی کتنی ہک گیت کیتے نی اور کیڑھا گیت تیݙا ہٹ تھئے، او میں بھراویں کوں سݨوینا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ سوہݨا، ولا تہاݙی فرمائش تھئی ہے اور اساں موجود ہیں تہاݙے کول، تہاݙا بے حد مشکور ہیں۔ تے اے ݙسیسو کتنے گیت کیتے وے؟ اساں تقریباً کافی گیت کر چکے ہیں، وسیب چینل تے وی اساں پہلے کر آئے ہیں۔ واہ جی واہ۔ اوں توں بعد تقریباً 60، 70 گیت تاں مشہور تھی۔ اچھا، اوندے وچ ہک او گیت ݙسو جیندے وچ تہاکوں پہچان ملی ہووے، جیندے وچ تہاکوں لوگ سنڄاݨدا ہووے۔ جی، ہک تاں ہے سئیں میکوں آکھ، ٻولے کوٹھے اتے کاں ساکوں یاد آندیں توں۔ واہ جی واہ۔ جی۔ اچھا، اچھا، اڄ میݙے پردیسی بھراویں کوں کیڑھا گاݨا سݨیندے پئے ہو؟ انہاں کوں اڄ کل دے ماحول مطابق سݨیندے پئے ہیں اساں، یار موالی لوک جو ہیں۔ واہ، جݙاں پیندے ہیں، خوش تھیندے ہیں۔ ہاں، لیکن پیوݨی نہیں، عید دے اتے سیواں کھاوݨین، او پھرکلیاں سیواں کھاوݨین۔ تساں پکاؤ سیواں، میں کھاوݨ دا چکر کرینا، لالے غفار جانی کول سݨدے ہیں گیت۔ جی سئیں۔ سئیں جناب، میݙے دوست دی فرمائش مطابق، فرمائش ملک لیاقت وینس صاحب سعودی عرب توں، شیخ اکبر صاحب، اعجاز جتوئی صاحب، شہزاد جانی صاحب، ڄام عمران، ملک اشرف معین موہاݨہ صاحب، جناب خان عامر صاحب، انہاں دی فرمائش مطابق سئیں۔ واہ جی واہ، واہ جی۔ سارے دوستاں دی فرمائش مد نظر رکھتے ہوئے۔ اوئے ہوئے۔ کیڑھی خامی آئی ساݙے پیار دے وچ؟ واہ واہ۔ او کیوں یار کنارہ کیتے؟ واہ جی واہ، واہ جی واہ، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ مینوں چھوڑ کے میݙے سڄݨاں نوں ونڄ سڄݨ پیارا کیتے۔ واہ جی واہ، کیا بات ہے، بہت اعلیٰ۔ ساݙے نال فراڈ لڑایاں تے۔ واہ واہ۔ کہیں بشر اشارہ کیتوئی۔ صدقے، صدقے۔ بھلی ودی ای عادت پیوݨ دی، مجبور دوبارہ کی۔ ہائے ہائے۔ چرسی چرس بھرے۔ واہ واہ۔ چرسی چرس بھرے۔ کوئی جا کے حاجی کوں کجھ ساݙے اتے ترس کرے۔ حاجی لیاقت وینس صاحب تہاکوں ہن۔ واہ جی واہ۔ کاں اݙدا ٻول پیا اے۔ واہ واہ۔ کوئی تاں ݙسے کیویں وسدا ڈھول پیا اے۔ واہ واہ۔ خصوصی فرمائش میرے پیارے محسن ملک لیاقت وینس صاحب سعودی عرب توں۔ واہ جی واہ۔ مٹی دی ٹوئی ہووے حاجیا۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ۔ مٹی دی ٹوئی ہووے یا میں دعا منگداں، شالا کہیں دا کوئی ہووے۔ واہ جی واہ، بہت اعلیٰ۔ اساں یار موالی لوک جو جݙاں پیندے آں خوش تھیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں۔ ساتوں قسم چوا بے شک یارو۔ ساتوں قسم چوا بے شک یارو۔ سڄݨاں دے ناں دی پیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں۔ ساتوں قسم چوا بے شک حاجیو۔ او ساتوں قسم چوا بے شک حاجیو۔ جݙاں تہاݙے ناں دی پیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں، او جݙاں پیندے آں خوش تھیندے آں۔ جݙاں یار بھریندے تلیاں تے، اوندے نازک ہتھ ٻہوں یاد آندن۔ اوندی یاد دے وچ جݙاں پیندے آں، پیوݨ دے ہور سواد آندن۔ پھٹ ہجر دے ٻہہ کے سیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں۔ ساتوں قسم چوا بے شک حاجیو۔ ساتوں قسم چوا بے شک حاجیو۔ سک تہاݙے ناں دی پیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں۔ اساں مست ماحول دے عادی آں، ساݙے یار سوہݨا یار جو ہن۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، بہت اعلیٰ استاد، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ پی پی کے مست ماحول دے سنگیاں دے تابعدار جو ہن۔ ہک ٻئے دے درد ونڈیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں۔ ساتوں قسم چوا بے شک یارو۔ ساتوں قسم چوا بے شک حاجیو۔ ہک تہاݙے ناں دی پیندے آں، جݙاں پیندے آں خوش تھیندے آں۔ واہ استاد واہ، بہت اعلیٰ، کیا بات ہے۔ زندہ باد استاد کوڑے خان، زندہ باد، بہت اعلیٰ۔ اساں کامی کݙاݨ نشئی ہاسے، ہک یار چلایا اے نشیاں تے۔ او جیکوں حد توں ودھ کے پیار کیتم، اس پیار چلایا اے۔ ہک تہاݙے ناں دی پیندے آں، او جݙاں پیندے آں، خوش تھیندے آں، جݙاں پیندے آں، خوش تھیندے آں، جݙاں پیندے آں، خوش تھیندے آں۔ جی ناظرین، جݙاں پیندے ہیں، خوش تھیندے ہیں۔ اور جے جے ویلے تہاݙے سبسکرائبر ودھݨ دا، ویور ودھݨ دا، تہاݙا پیکج، تہاݙا میسج ݙیہدوں، اساں وی او جے ویلے خوش تھیندوں۔ ݙیسو اجازتاں، ہک نویں ویڈیو دے نال وت تہاݙا نوکر، تہاݙا ٻیلی ملک آصف لانگ حاضر تھیسی۔ ایں ٹائم کیمرہ مین سہیل جانی اتے ملک آصف لانگ کوں ݙیسو اجازتاں۔ پاکستان زندہ باد۔